ensuite donc deuxième partie غنشوفوا l'injection surjection bijection. تري بيان هادو يعني الله يرضي عليكم خاصكم تردوا معايا البال مزيان فيهم حيت مهمين بزاف. اوكي غتستعملوهم يعني بزاف وساهلين ماشي شي حاجه صعيبه دونك شي حاجه ساهله اللي غادي تضيعوا فيها يعني شي حوايج اللي ما كيستاهلوش. اوكي دونك هادشي ساهل لانجيكسيون سيرجيكسيون بيجيكسيون تري فاسيل. دونك انا غنحاول نفهمهم ليكم خاصكم تخيلوا كيفاش دايره اللي ما تخيلتيهم صعيب باش تخدم بهم ماشي صعيب تخدم بهم ساهل ولكن الاحسن تخيلهم باش تبقى عاقل عليهم. بيان دونك بروميير نو غنشوفوا لانجيكسيون دونك غنتعمقوا في لانجيكسيون مزيان. اوكي دابا ردوا معايا البال soit F une application de E dans F. On dit que F est une application injective si إذا كان دونك كنقولوا بأن F راه ابليكاسيون تطبيق يعني اش كيقول لي تطبيق تبايني إذا كان quel que soit x, y appartient à E, l'ensemble de départ, f de x tel que f de x égale à f de y implique x égale à y. Ça y est, donc il y a définition ديالنا هادي اللي خصكم تعقلوها. فهمتي؟ دونك سي لانجيكسيون فاش كنقول لك لانجيكتيفيتي شنو كنقصد لك به مونوتون لو فونكسيون او لي زابليكاسيون مونوتون. شنو مونوتون هي ستريكتومون مونوتون او لا مونوتون يعني اما كرواسونت او ديكرواسونت. كرواسونت هي تزايديه ديكرواسونت هي تناقصيه. مونوتون هي رتيبه. اوكي رتيبه يعني لقيتو رتيبه يعني رتيبه قطعا او لا رتيبه يعني تزايديه ولا تناقصيه. اوكي هذه يعني لانجيكتيف لما كانت الفونكسيون مونوتون راه ما ندويش لك على لانجيكتيفيتي. اوكي رسم لكم اولا باش تخيلوها معايا حيت انا كنبغيكم تخيلوا ما بغيتكمش يعني خاصكم تخيلوا معايا. طيب دونك بيان ديالنا اوكي اكس زيرو. بيان شنو قال لك هنا شنو قال لك سمع اش قال لك فاش كيكون اف دو اكس ايكال بي امبليك اكس ايكال اي صحيح. دونك ما عمرك غتلقى واحد دوز ايماج متساويين وتلقى لانتيسيدونت مختلفين. يعني ليماج متساويين راه نفس ليماج نفس لانتيسيدونت ليماج متساويين نفس لانتيسيدونت يعني ما غتلقاي ثاني بحال هكا. باغ اكزومبل ايماج دايره باغ اكزومبل فونكسيون دايره بحال هكا دونك ليماج صا ياك متفق معاه ولكن لانتيسيدونت شحال كتكون من لانتيسيدونت ها الاول بروميير ها دوزيام ها تخوازيام ها كاتريام دونك كاتريام هادي ني با انجيكتيف. علاش حيت ماشي مونوطون اصلا هادي كروسون ديكروسون دونك ماشي مونوطون. دونك رسموا وحده بالنسبه للكونتينيتي يعني الاتصال ماشي سوقي في تكون فونكسيون متصله ولا لا. اوكي ما تكونش كونتيني ماشي سوقي في الكونتينيتي المهم تكون عادي يعني مونوطون. اوكي يعني لانجيكتيفيتي كتعطينا لي مونوطون يعني الرتاب. باغ اكزومبل ناخذ باغ اكزومبل لي فونكسيون هادي ني با كونتيني مي مونوطون. هادي باغ اكزومبل سي دو اف هادي فونكسيون او لا ابليكاسيون انجيكتيف. هادي انجيكتيف باغ اكزومبل كتكون عاوتاني على هاد الشكل هادي اوسي انجيكتيف اولا على هاد الشكل هادي انجيكتيف. اوكي يعني كتكون كروسونت ولا ديكروسونت المهم غتكون مونوطون. اوكي يعني يا اما ديكروسونت يا اما كروسونت هي تزايديه ديكروسونت هي تناقصيه. تري بيان دابا لحد الان كتبان لي بان الامور واضحه باش تشوف شوف نكتب لكم هنا وعقلوا عليها مزيان. اف injectif équivaut l'équivalence F et monotone. Ok bien monotone يعني كنقصد التزايد ولا تناقص يعني كروسونت ولا ديكروسونت. très bien donc
نعطيو اكزومبل يعني باش تفهمو. باغ اكزومبل اكزومبل سهلة. اش كنقصد انجكتيفيتي شنو قلنا؟ كتكون مونوطون. اكزومبل سوا واحد الفونكسيون باغ اكزومبل f défini dans 0, 1 dans R par exemple, x divisé par 2 plus x par exemple. Ok. Donc montrer que f est injectif. Donc شنو غدير؟ اول حاجه غدير سوا كيلكو سوا x égale continue l'ensemble de départ 0 1. Donc solution quel que soit x y deux éléments à partir de l'ensemble de départ 0 1 هذاك تبقى دير لي او ولا شي حاجه على حساب الفونكسيون دو l'ensemble ديال الديبار ديال f. اوكي tel que بحيث tel que هي بحيث tel que f de x égale à f de y implique donc x divisé par 2 plus x égale à y divisé par 2 plus y implique x fois 2 plus y égale à y fois 2 plus x implique 2x plus x fois y égale à 2y fois plus x fois y. Donc simplifie x fois y, donc je prends 2x égale à 2y, donc x égale à y implique f injectif. C'est une application injective, très bien. C'est donc l'injectivité. Donc on a une proposition. Il y a donc proposition si f et g sont injectifs, implique alors g rend f est injectif. Si G rend F est injectif, implique F est injectif. Donc فاش كنقول implique يعني كنقصد بها alors. اوكي فاش كتشوف alors اولا implique راه هي alors راه هي implique. اوكي فاش كتشوف l'équivalence سي et seulement سي سي et seulement سي راه هي l'équivalence. اوكي سي seulement سي هي l'équivalence. Donc يعني très proposition classique. Donc démonstration ديالها très facile. Donc démonstration ديالها démonstration. Donc première proposition, on pose ça et on montre ça. Donc première proposition, on suppose que F et G sont injectifs et montrons que quoi G rend F est injectif. Très bien. Donc on a G rend F de X bien sûr quel que soit ولا بلاش نيشان ندخل ما عندناش اصلا الكلاسيون دي ديبار. Donc G rond F de Y implique G de f de x égale à G de f de y. متفق. Or G mêle injectif, alors f de x égale à f de y implique f de x égale à f de y. Or f mêle injectif, donc f aussi injectif, donc x égale à y implique quoi G rond f est aussi injectif. C'est très facile. Donc on pose ça et montre ça. Posons
posant gérant F est injectif et montrant que F est injectif. Très bien. Donc, on pose ça, on montre ça. Très bien. Donc, soit واحد XY, donc F du X égale à F du Y, tel que F du X égale à F du Y, implique G de F du X égale à G de F du Y. شافقين يعني غندخل هنا فونكسيون G وهنا G. يعني ما دارش والو. اوكي implique quoi? Donc G rond F de X égale à G rond F de Y. Implique X égale à Y car voilà parce que علاش حيت قلنا G rond F injectif car G rond F injective donc F est aussi injectif. Très bien. Donc شنو يعني تكونوا فهمتوا دابا الانجكتيفيتي يعني ماشي حاجه صعيبه يعني شي حاجه اللي تري فاسيل راه هي هذه دونك يعني سهل بزاف.